سلام و درود به همه شما دوستان عزیز. من باران و خوش آمدید به کانال LearnWithBaran. اگه دوست دارید زبان ترکی رو به ساده ترین و سریع ترین شکل ممکن یاد بگیرید، پس تا انتهای این ویدیو با من همراه باشید. Merhaba arkadaşlar, ben Baran, LearnWithBaran kanalına hoş geldiniz. Farsçayı en basit ve en hızlı şekilde öğrenmek istiyorsunuz, bu videoyu sonuna kadar izleyin. Yüz yüze, رو در رو. yüz yüze, رو در رو. karşı, مقابل. karşı, مقابل. hiç kimse, hiç kez. hiç kimse, hiç kez. şimdi, الان. şimdi, الان. böyle, اینطور. böyle, اینطور. yeşil, سبز. yeşil, سبز. sarı, زرد. sarı, زرد. beyaz, سفید. beyaz, سفید. kırmızı, قرمز. kırmızı, قرمز. kahverengi, قهوه‌ای. kahverengi, قهوه‌ای. siyah, siyah. siyah, siyah. mor, بنفش. mor, بنفش. پنبه، صورتی. پنبه، صورتی. ماوی، آبی. ماوی، آبی. turuncu, نارنجی. turuncu, نارنجی. گموش، نقره‌ای. گموش، نقره‌ای. اهلیت، گواهینامه رانندگی. اهلیت، گواهینامه رانندگی. buyurun، بفرمایید. buyurun، بفرمایید. bilmiyorum، نمیدانم. bilmiyorum، نمیدانم. işçi، کارگر. işçi، کارگر. taşınmak، جابجایی. taşınmak، جابجایی. bozuk para، پول خرد. bozuk para، پول خرد. پستانه،
پستخانه پستانه پستخانه kahvaltı صبحانه kahvaltı صبحانه kiralık اجاره‌ای kiralık اجاره‌ای harita نقشه harita نقشه orta متوسط orta متوسط durak ایستگاه durak ایستگاه هتل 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 هاستانه بیمارستان هاستانه بیمارستان لیمان بندر لیمان بندر سا راست سا راست سول چپ سول چپ بانیو حمام بانیو حمام بزدلابه یخچال بزدلابه یخچال ساکن آرام ساکن آرام